Hamid. Hamida, c'est nous qui avons dit les premiers. Il faut revoir tous les systèmes de sécurité, on a été pénétré. Melzi, c'est un agent du Mossad. Melzi a piégé pour le compte du Mossad toutes les résidences qui sont en train de se Melzi, c'est un espion du Mossad. Pas pour espionnage, Hamida. Après le 22 février. Et ils étaient en train d'envoyer des informations, ce qu'on appelle de l'intox. ما ندخلوش ما ندخلوش في الشهاده ملزي نهار خلصوا منه طيحوه بنجي بالك من الاخر نهار خلصوا منه طيحوه عاود ولي لي لايف تاع لافافيلا كنشفع عليهم قلت لهم ملزي طيح بور اسبيوناج طاح بور اسبيوناج واش هي؟ قاضي احسان اي ترافاي بور لي تورك اي فا تومبي في الجا في دولة العدالة قاضي احسان سورا تريتي كوم ايتون كالكان كي اي كوبابل دانتيليجونس انتيليكتويال افيك لينمي يفو لو تون با يفو لو تون لي بروف اي ليزون دو توت فاسون ايزون فون كوا جو سي با شوفوا يا جماعة ليسبيوناج هذاك تاع يطل من تحت الجرنان وداير قعره ويعس تاع العوينه شوفوا maintenant on crée des situations ça veut dire quoi on active les médias on active les associations on active les organes les ordres tout ça travaille dans un même sens مع الاول تبان لك تخربطه مي هي سي اون سيمفوني يعزفوا فيها مع بعض انت كي تحب تسيطر على دوله ولا تانفلونسي دوله على بالك باللي نعت لكم حاجه اللي غزات لا روسي لقيتها اليوم شريتها انا شريتها باش نقول لولادي هكذا كانت بكري اتوندو جي فو المونطري شعل الضو شكون يشفع عليها؟ نشفع عليها انا نشفع عليها لا بوتي تاع كوكا كولا هادي لونسيان بوتي لوريجينال هادي اول برودوي امريكا افتحها رايس روسي وشربها اي سي تي على ليبوك دو لا غير فرواد كروتشيف نو كروتشيف اكزاكتومون يا جماعه شوفوا نقول لكم خاوتي باسكو زيت مي فراري مي سار صح مي فراري مي سار نوميت Je suis un numide. Je suis pas algérien, je suis numide. Bon. على بالكم باللي l'influence. لا شوف. L'influence du cinéma برك. Et de la culture, c'est une arme de colonisation. Bien sûr. Cinéma. و الغناء و التياتر وهادو راهم أسلحة. تقدر يكونوا للتوعية العامة والشاملة تبني بهم ويقدروا يكونوا أسلحة غزو التراكع باش غزاونا ما غزاوناش بالمسلسلات صحيح ماشي المسلسل تاع حريم السلطان دور توت لاندستري نتاع لا بيجو فانتيزي اون تركي اي تو سي واش مول نيزيميرا ما دي فيلم شوف حميدة شوف سي نورمال غدوة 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 نروحو مثلا سمعوني مليح باش نجيبوها من الاخر مثلا غدوة في لا تيلي الجيريان في سميرة تي في باغ اكزومبل كل يوم واحد من لي شاف دو سميرة تي في يدير لنا اون روسات بالبرغل او بو دون اني البرغل يدخل في الثقافة تاعنا حمد اسمعني مليح غدوة شوف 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 غدوة لوندي بار اكزومبل تسهل لي زيكسبورتاتور الجيريان وتجي لاندستري لا بوتيت اندستري اللي حكي لها حميده وي تاع الزيتون اون بوكال تاع الكورنيشون تاع الشامبينيون تاع وغدوة تفتح دي سوبرات برودوي الجيريان في اوروب لي فيغ مي تو لي برودوي الجيريان انا داير جيتي فيير ايزون انونسي بلي الويل الذهبيه هذه ولا
l'huile d'olive tana, elle a eu pour la deuxième année le premier prix mondial. La première année ou la deuxième année. Ou Hadi, normalement, lundi, elle fait la promotion du produit tana à l'international. علاش انا قلت لوندي؟ باسكو لوندي ال سنتراليز كلش في الصح. باسكو تروح انت غدوه راح تخدم الفرماج. المينيستير دو لا سونتي دخل روحه. والاندستري دخل روحه. والكوميرسي دخل روحه. والديوانه دخل روحها. الانفستيسور دي قطع شعره. ماشي ان بيرو كاريمون ان مينيستير. ان مينيستير. Carrément. Ou Houa, c'est lui qui donne ordre aux autres ministères de faciliter. Ou il y a même les canaux. Comment faciliter? Il exige. Tu as compris? Redouai Djik Wahid, par exemple, allez. Gala un Algérien, chef le mouchkel, c'est le Hlib. Jet une société étrangère. Elle s'est associée avec un Algérien. Ils vont importer, je ne sais pas, 100 000 vaches laitières. Ils font un accord avec Landi, sous contrôle de Landi. Bien sûr, l'agriculture, l'université, etc. seront présents dans la commission. Eh bien, vu, fonce. Djibala rohak. Sauf que tu t'es engagé à ramener 100 000 vaches laitières, tu ramènes 100 000 vaches laitières. Tu t'es engagé à produire du lait et ses dérivés en transformant Kimal Marahit Saoudi, alors je ne sais pas quoi, tu vas le faire. Tu vas le faire. Sinon, le tribunal de commerce algérien est compétent. Mais tu vas le faire. Hadi ya lundi. Hab t'khdem. Le biban kul mahal mahloulin. T'hab t'tlaab hak ou la hak. Et t'ard mahk. C'est tout. Kima américaine. Kima français. Hna, yahmid akhouya, hna gulna lhom. Hay ki fah ndiru bolognaise végétarienne. Ou hum Allah yisahel alayhom. شوف ما ناكلش لي بات سي دي كونساي ليا بصح نهار نجي عندك بروبابلومون لا سمان بروشان كاين دي بات كاين دي بات جو مو سي ان سمون جو سي دي بات ا باس بيان سور دو ان بو دو فاري مي دو بلي كومبلي سمول ثاني كاين لا سمول اي جو في دي بون بات خلاص فهمنا بون جماعه هيا بارك الله فيكم ميرسي يا توس سي احمد سي بوعلام سي حميده جو فو ميرسي علاش قال لي بلي راهو يعيطوا لك في المستعين قال لي بلي احمد راهو توحش ايه توحشنا كي باسكو شفتك في واتساب قلت لهم حميده وفاطن الى ريفيي بعثوا له ليا